السلام عليكم ورحمة الله. مرحبا بكم من جديد في هذا الفيديو. إذا غنشوفوا اليوم واحد السيري جديدة على لي زيكواسيون معادلات بالنسبة للمستوى ثانية إعدادي، مسلك دولي دوزيام اني كوليجيال بيوف. إذا مع التمرين الأول إكس إيت ان نومبر راسيونال. إكس عطاو لنا واحد العدد جذري، ريزودغ لي زيكواسيون سويفونت، حل المعادلات التالية. إذا غنبداو المعادلة الأولى. كاين 6 ديال المعادلات في التمرين الأول. ديال المعادلات راهما مهمين. عندكم في السنة الأولى إعدادي كما شفتم هذاك العام، السنة الثانية إعدادي مازال باقي عندكم السنة الثالثة، وعندكم مازال عاوتاني في الجذر المشترك، وكيبقاو مازال عاوتاني في أولى باك وفي الثانية باك. إذا ديما حاضرين المعادلات في الرياضيات. إذا عندنا إكس ناقص 1 على 3 يساوي 0. دونك هاد هنايا إكس كنخليوه في البروميي مومبر، كنخليوه في الطرف الأول ديال المعادلة، وهاد ناقص 1 على 3 كنديو الطرف الثاني ديال المعادلة. بما أنه سالب غنرجع غيولي موجب. إذا إكس غيولي 1 على 3 زائد 0 هو 1 على 3، سيتادير 1 sur 3 est solution de cette équation. X plus 3 sur 4 est égal à 0. La même chose. X plus 3 sur 4 est égal à 0. Donc, X est égal, cette fois-ci, هذا بوزيتيف غنديو الطرف الآخر غيولي نيجاتيف. موان 3 sur 4 بلس 0 هي موان 3 sur 4، لأن 0 est l'élément neutre كنقولو pour l'addition. D'accord. Donc هنا كنقولو 2 moins 3 sur 4 est solution de cette équation. إلا بغينا نفيريفيو نشوفو هادشي واش عندنا صحيح ولا لا، كنرجعو ليكواسيون ديالنا، كنعوضو إكس أون رومبلاس إكس بار هاد لا فالور هادي، موان 3 sur 4 بلس 3 sur 4 تيغال 0. هنا مثلا 1 sur 3 moins 1 sur 3 تيغال 0. دونك سي جوست. دونك لا تروازيام x plus 7 sur 2 تيغال 2 sur 9. x plus 7 sur 2 تيغال 2 sur 9. دونك غتولي عندنا x تيغال 2 sur 9، وهاد 7 sur 2 غنديوها لوطر كوتي ولا لوطر مومبر غتولي موان 7 sur 2. دونك هنا خصنا نوحدو المقام. دونك سي 18. Donc j'ai multiplié 9 par 2, donc 2 fois 2, ça fait 4. J'ai multiplié 2 par 9, donc je dois multiplier 7 par 9. Ça fait 63. Qui est égal moins 59. Donc, moins 59 sur 18 est solution de cette équation. Quatrièmement, x moins 1 sur 6 est égal à moins 8 sur 5. x moins 1 sur 6 est égal à moins 8 sur 5. Donc غتولي عندنا x est égal à moins 8 sur 5. كتبقى بلو سين ديالها. هادي راه غتبدل لو سين ديالها، كانت نيجاتيف دونك غتولي بوزيتيف. بلس 1 sur 6 صافي غنوحد المقام من بعد. مقام واحد هو 30. دونك غنضرب هادي في 6 6 moins 48. غنضرب هادي في 5 5 بلس 5 كيت égal moins 43. حيت نيجاتيف هنايا دونك غندير لا ديفيرونس moins 43. دونك غنقول دونك هاد موان 43 ما كتقسمش على 3، ما كتقسمش على 10، ما كتقسمش على 2، دونك كتبقى بحال هكا. سي نومبر بروميي 43. نومبر بروميي هو اللي كيتقسم على نفسه وعلى واحد. هذا هو نومبر بروميي. عندكم واحد الدرس مهم في الجذر المشترك ان شاء الله تنشرح لكم هادشي مزيان ديال لي نومبر بروميي بحول الله. دونك قلنا moins 43 sur 30 est solution de cette équation. دونك غندوزو للسانكيام باش بقى لنا واحد ونكملو. 6x. دونك هنا عندنا 6x moins 3 sur 4 تيغال 7x plus 1 sur 11. دونك غتولي عندنا هنايا 6x. هاد 7x غنجيبها للبروميي مومبر moins 7x 1 sur 11، وهاد moins 3 sur 4 هي اللي غندير لوطر مومبر plus 3 sur 4. وغنجمع 6x moins 7x صافي moins x et non pas moins 1x. دريك لي زاليف التلاميذ كيدير لك موان 1 سور اكس، ما كاينش موان 1 سور اكس ولا 1 سور اكس، مي كتكون 1 قدامها اون لاتر كنحيدو داك ال 1. داكور. دونك كنديرو اون دي تو سامبلومون موان اكس كي تيغال
هنايا je dois réduire au même dénominateur donc c'est 44 4 4 هنايا plus هنا 11 11 ça fait 33 donc غتولي عندنا moins x égale 37 sur 44 donc غنضرب هادي في moins 1 غنضرب هادي في moins 1 x égale moins 37 sur 44 صافي donc moins 37 sur 44 est solution de cette équation. Donc, عطينا وحدة 6 c'est la dernière. Moins 3x plus 4 sur 9 égale moins 4x plus 1 sur 5. Moins 3x plus 4 sur 9 égale moins 4x plus 1 sur 5. Donc, moins 3x نخليوها هنايا. هاد moins 4x اللي غنجيبها هنا غتولي plus 4x. 1 sur 5 تبقى هي هنا. وهاد 4 sur 9 تجيبها هنا غتولي moins 4 sur 9. Donc, moins 3x plus 4x, ça fait x. Et là, je vais 1x. X, tout simplement. Et là, je dois réduire au même dénominateur. Le dénominateur commence, c'est 45. 5 fois 9, 1 fois 9, moins 9 fois 5, 4 fois 5. Ça fait 20. Donc, x est égal à 9 moins 20, ça fait moins 11 sur 45. Donc, moins 11 sur 45 est solution de cette équation. Donc, on passe à l'exercice numéro 2. Exercice 2, toujours résoudre les solutions, les équations, pardon. Donc, on a 1, 5 sur 6x moins 3 sur 8 égale à moins 3 sur 8. On a le dénominateur, donc on a toujours la même chose. Qui les exercices, les équations, خاصكم تخدموهم كيبغيو شويه ديال الخدمه. دونك هنايا 5 sur 6x نخليها. هنايا moins 3 sur 4 وهاد moins 3 sur 8 ندير لوطر كوتي غتولي plus 3 sur 8. دونك 5 sur 6x نخلي هاد 5 sur x هي الاخرى ما نقربش ليها تنقاد هادشي هنايا ايكال. دونك ميم دينوميناتور هنا ماشي 32 غندير 8 لان 8 est un multiple de 4 دونك غندير 8. دونك 4 fois 2 moins 3 fois 2 ça fait moins 6 plus 3. Donc 5 sur 6x égale moins 3 sur 8. Donc x égale moins 3 sur 8 sur 5 sur 6. Moins 3 sur 8 sur 5 sur 6. ما تخافوش هذا راكم شفتوها a sur b sur c sur d. غندير هي a sur b multiplié par l'inverse ديال هادي. D'accord, d sur c. Donc غتولي عندي x égale à moins 3 sur 8 multiplié par 6 sur 5. qui est égal donc ندير العملية ونختزل moins 18 sur 40. نقدر نختزل بجوج هادشي اللي عندي بجوج وي. دونك غتولي moins 9 sur 20 voilà. moins 9 sur 20 donc moins 9 sur 20 est solution de cette équation. Donc نكملو avec l'équation 2. Moins 5 sur 7 plus 2 sur 3x est égal à moins 1 sur 14. Moins 5 sur 7 plus 2 sur 3x est égal à moins 1 sur 14. Donc, à moins 5 sur 7 en haïda. À dit plus 2 sur 3x égale moins 1 sur 14 plus 5 sur 7. Il y a un compte négatif, l'autre côté est positif. Donc, 2 sur 3x égale. Je dois réduire au même dénominateur. Le dénominateur commun est 14. On a 14, c'est un multiple de 7. Moins 1 plus. ضربت هذه في 2. Donc 5 fois 2, ça fait 10. Donc 2 sur 3x. ديما هذا اللي كيكون مضروب في x خليه هو الاخر ما تقربوش ليه. Moins 1 plus 10, ça fait 9 sur 14. ودابا باش نخرج x. Donc x égale. غندير هاد الفراكسيون برينسيبال. غندير 9 sur 14 كامله comme dénominateur. وغندير 2 sur 3 هنايا. La même chose, on a 9 sur 14 qui multiplie l'inverse de هذا اللي هو 3 sur 2. Donc هنايا ما كاينش simplification. Donc 9 fois 3 ça fait 27 ou 14 fois 2 ça fait 28. Donc on colle 27 sur 28 est solution de cette équation. Donc c'est simple. Donc troisième équation. 4 facteurs de 2x moins 1 moins 3 sur 7 c'est égal à 5 sur 14. هنا خصك غير développer راك
درت لكم ديفلوبمون اي فاكتوريزاسيون باسم بروميير راني شوفوه راه تما داك الفيديو زوين. ودرت لكم نتوما بالنسبه دوزيام اني كوليجيال درت لكم كالكول ليترال حتى هو راه خصكم تشوفوا واحد لا سيري حطيتها مزيانه. دونك هنايا خصني نشر 8x موان 4 موان 3 سور 7 تيكال 5 سور 14 سي بون. دونك غندير هنا 8x ايكال نجيب كلشي هنايا لي زوتر نومبر 5 sur 14 plus 4 plus 3 sur 7. Donc 8x égale, je dois réduire le dénominateur كما هو 14. Donc اللي فيها 14 تبقى هي plus هنايا خصني نضرب في 14 لأن هادي هنا 4 sur 1. Donc 4 fois 14 ça fait 16 56. 14 16 4 ça fait هي هاديك. Donc 7 ضربتها في 2 3 fois 2 ça fait 6. Donc 8x égale, donc هنا 5 plus 6 ça fait 11 67 sur 14. Donc on a 62, 67. On a 67 c'est 14, je crois pas, on a 67, je crois c'est un nombre premier. On vérifie on a. Donc on a 67 qui divise 14 égale 67 sur 14. كتبقى هي كنت كتسامبليفي غيعطينا لا سامبليفيكاسيون ديالها اوتوماتيك داكور بواحد لاطوش هنايا عندكم ها هي هاد اس سور دي كترجع ديسيمال وكدير لنا دونك ديسيمال ولا عاوتاني وركز عليها غتعطيك لو ريزولطا سو فورم ديال فراكسيون. دونك غتبقى هي هادي. دونك غتولي عندي مازال هنايا غتولي عندي اكس ايكال 67 سور 14 كامله سور 8. دونك هنا ما عنديش عاوتاني 67 سور 14 ملتبلي بار لانفيرس ديال 8 و لانفيرس ديال 8 هو 1 سور 8. دونك لا ميم شوز عاوتاني هنايا خصني ندير 14 فوا 8 14 fois 8 باش نسامبلو 112. دونك غتولي عندي هنايا 67 sur 112 صافي. دونك 67 sur 112 est solution de cette équation tout simplement. Donc on passe à la quatrième. 7 facteur de x moins 2 moins 8 sur 16 c'est la même chose بحال la troisième. Donc rapidement نشرحها 7 fois x ça fait 7x. 7 fois moins 2 ça fait moins 14 moins 8 sur 16 égale à 21 sur 28. Donc on a dit 7x égale 21 sur 28 plus 14 plus 8 sur 16. هنا كيبان ليا 28 وهنا كيبان ليا 16 دونك دي نمبر كبار. دونك هنا خصني نشوف واش عندي دي سامبليفيكاسيون. وي عندي 8 مع 16 داكور هذا نقدر نسامبليفيها. دونك انا دي 7x ديجا عاوتاني هادي تنقدر نسامبليفيها 21 هي 7 فوا 3 و 28 هي 7 فوا 4 دونك صافي 3 سور 4 ضربت هادي في 7 ضربت فوالا بليس 14 هادي عاوتاني غنسامبليفيها بار 8. توجور خصكم تفكروا في لا سامبليفيكاسيون 1 دومي فوالا. دابا ولات عندي 4 وهنا 2 دونك الديرميناتور كما ولا صغير 4 7x تيغال وهنا غندير 4 دونك هنا 3 هنا غنضرب 14 فوا 4 درنا بالبيضاء هي 56 وهنا غنضرب 2 فوا 2 دونك 1 فوا 2 صافي 2 دونك 7x ايكال 5 61. دونك هنا غتولي عندي x ايكال 61 سور 4 سور 7 ملتبلي بار 1 سور 7 اللي هي 61 سور 28. دي سامبليفيكاسيون نو دونك غتولي 61 سور 28 اي سوليسيون دو سيت ايكواسيون. Donc la cinquième, 6 sur 5x moins 1 sur 4 est égal à moins 2 sur 3x plus 7 sur 8. Toujours le principe reste le même, 6 sur 5x plus 2 sur 3x. Je regroupe les inconnus dans le premier membre, c'est égal à 7 sur 8. Et les autres nombres, je les regroupe dans le deuxième membre, plus 1 sur 4. Donc je dois réduire au même dénominateur, donc ça fait 15, 3, 18, et 5, donc 10, c'est égal, donc 8, donc 7 plus 2, donc on a 28x sur 15 égale à 9 sur 8. Donc on a كيفاش غندير دونك هنا غندير هذاك البرودوي دو موين تاع البرودوي دي زيكستريم tout simplement. D'accord? Donc on a retrouvé lundi 28x égale 9 fois 15 qui divise 8. 9 fois 15
qui divise 8. Donc, on a نديرو calculatrice حسن باش نسربيو شوية. 9 fois 15 qui divise 8. Ça fait 135 sur 8. Donc 28x, 135 sur 8. Donc x égale 135 sur 8 multiplié par 1 sur 28. Donc on a 135 qui divise 8 fois 28, qui est égal 945 sur 2. C'est un nombre, c'est un nombre rationnel. 945 sur 2. Donc 945 sur 2 est solution de cette équation. Pas la peine de faire la division. Quelle est la division de le nombre décimal, ce n'est pas obligatoire. Donc la dernière, fait l'exercice là. Toujours la même chose. Donc on va faire rapidement. Donc moins 3 sur 24x. On a une simplification. D'accord. Donc je peux simplifier par 3. On a moins 1 sur 8. Donc moins 1 sur 8x. Moins 7 sur 21. On a une simplification. Je simplifie par 7. C'est 1 sur 3. Est égal. La même chose. On a 8, 24. Je simplifie par 8. Moins 1 sur 3. Moins. La même chose. Je simplifie par 4. Moins 1 sur 4. باش نسربي شويه. دونك هنايا غتولي عندي moins 1 sur 8x. نجيب هادي هنا بلس 1 sur 4x إيكال moins 1 sur 3 وغندي هادي هنايا بلس 1 sur 3 اللي هي زيرو هاد لأن هادا لابوزي ديال هادا. دونك هنايا 8 دونك moins x مكنقولوش moins 1 x كنقولو moins x. هنا غنضربها في 2 بلس 2x إيكال à 0. Donc le numérateur qui est nul. Donc ملي كتلقاو هكايا بحال هكايا a sur b est égal à 0, c'est-à-dire a est égal à 0 et non pas b. b خاصها تكون différent de 0. D'accord. Donc هنايا غتولي عندي moins x plus 2 هي x. x sur 8 est égal à 0, donc x est égal à 0. Donc 0 est solution de cette équation. Alors on passe à l'exercice numéro 3. Donc toujours les équations. X est un nombre rationnel, résoudre les équations suivantes. Moins 9 sur 27x, moins 8 sur 64, etc. Donc هنايا خصك ديما تفكر في ملي تشوف لي نومبر كبار في الديناماتور خصك تفكر في لي سامبليفيكاسيون. دونك هنا 9 27 جو سامبليفي بار 9. هنا 8 64 جو سامبليفي بار 8. هنا 44 66 جو سامبليفي بار 11. داكور. هنا 16 32 جو سامبليفي بار 16. هنا 32 تاع ملتيبلي 16. دونك غتولي عندي ديريكتومون moins 1 sur 9 هنايا 3 moins 1 sur 8 8 moins 4 sur قلنا 11 ماشي مشكل هنايا نقدر نسامبليفي بار 22 ندير هنا 6 وهنا moins 1 sur 2 x. دونك غتولي عندي هنا moins 1 sur 3 x plus 1 demi x تيكالا moins 4 sur 6 plus 1 sur 8. دونك هنا جدول غادي ندير 6 donc 2 2 moins 2x plus 3 plus 3x qui est égal هنايا donc هنا 8 donc هنا 24 donc هنايا غنضربها في 4 هادي غنضربها في 4 moins 16 هنايا غنضرب في 3 غنضرب 3 donc هنا moins 2x plus 3 صافي x sur 6 égal هنا غتولي عندي moins 13 sur 24 وهنا عاوتاني لا ميم شوز غندير هاديك برودوي دو موين تيكال برودوي دو زيكستريم. داكور. غندير x égale 6 fois moins 13 6 fois moins 13 sur 24. هنا عندي ديجا واحد السامبليفيكاسيون لأن عارف أنا 24 هي 4 fois 6. داكور. دونك غتولى 4 fois 6 دونك هنايا بحال عندي هنايا غتبقى عندي 4 هنا لتحت. داكور حيت 24 هي 4 fois 6 غتمشي ليا 6 بحال غتبقى عندي 4 هنايا غتولي عندي moins 13 sur 4 و moins 13 sur 4 est solution de cette équation. Donc on continue. Deuxièmement 12 sur 24x toujours le même principe. خاصني ندير simplification هنايا je simplifie par 12 هنا je simplifie par 13 هنا je simplifie par 17 وهنا je simplifie par 15 tout simplement. Donc هنايا غندير 1 sur 2x moins 1 sur 3 égale 13 3 voilà moins 1 sur 2 moins 1 sur 5x.
Donc, غتولي عندي 1 demi x plus 1 cinquième x égale à moins 1 demi plus 1 tiers. غتولي عندي هنايا 10 5x plus 2x. وهنايا 6 3 moins 3 plus 2. دونك هنا غتولي عندي 7x sur 10. وهنايا غتولي عندي moins 1 sur 6. توجور عاوتاني غندير هاديك برودوي دي موان تكرا برودوي زيكستريم بحال هكايا. دونك غنضرب 7x fois 6 تيغال moins 1 fois 10. دونك 7x تيغال 10 fois moins 1 sur 6 اللي هي moins 10 sur 6 اللي هي جو سامبليفي بار 2 هي moins 5 sur 3. دونك غتولي عندي x هي moins 5 sur 3 multiplié par 1 sur 7 اللي هي moins 5 sur 21. Moins 5 sur 21 est solution de cette équation. Donc troisièmement, دونك غنوصلو حتى ل 5 باش الفيديو منديروش كونطوا. نقسم هاد لاسيري على جوج لأن كاين 10 ديال التمارين. دونك هنا عندي هادو زعما هي هنا مزيانين. دونك هنا x moins 1 sur 3 moins 1 sur 6 تيغال 3x moins 7 sur 9. دونك هنا جو dois réduire au même dénominateur 3 6 9. Donc déjà 3 6 c'est 6 6 c'est 9 c'est 18. Voilà. Donc غندير هنايا 18 وغندير هنا 18. دونك هذا غنضربو في 6 هذا غنضربو في 3 هذا تا هو غنضربو في 3 هي 3 مباشرة. هذا غنضربو في 2 هذا تا هو غنضربو في 2. ضروري خصك تعلمو بحال هكايا لأن تري امبورطون هاد لي زيكواسيون هادو اللي فيهم لي فراكسيون. دونك هاد 18 بحال غنسامبليفي بها غيبقاو ليا غير النيميناتور. جو ديفولوب تو سامبلومون 6x moins 6 moins 3 تيكال هنايا 6x moins 14. دونك هاد 6x غتجي هنايا غتولي 6x moins 6x تيكال moins 14 بلس 6 بلس 3 اللي هي بلس 9. 0x تيكال moins 5. Voilà, moins 5. Donc, est-ce qu'il y a un nombre que je multiplie par 0 pour trouver moins 5? Non. Donc, on a dit que 0. N'importe quel nombre que je multiplie par 0, ça donne 0. Donc, on a impossible. Cette équation n'a pas de solution. Ou là, on n'a pas de solution, c'est la même chose. Donc, 4. Toujours عاوتاني 9x moins 7 sur 16 plus 7 sur 42 égale x plus 8 sur 2. دونك هنا كاين 42 هنا 16 كبار. دونك هنا ديجا خاصك تشوف بأن كاين واحد سامبليفيكاسيون هنا. خاصني نسامبليفي دابور سينو غيلقى الدينوميناتور غتلقاه كبير غتلقى فيه مشكلة. دونك هنا نسامبليفي بار 7 دونك هي 1 sur 6 دابا شوية 16 6 c'est bon. Donc هنا 2 6 6 هنا مع 16 دونك غنضرب هنايا بما انهم بجوجهم دو نومبر بيغ دونك غنضربو هذا في لا موتي ديال هذا ولا هذا في لا موتي ديال هذا اللي بغيتي. دونك صافي 48 6 فوا 8 صافي 48 ولا 8 ولا 16 فوا لا موتي ديال 3 غتلقى 48. دونك هنا غندير 48 دونك هذا خصنا نضربو في 3 نضربو في 8 وهذا خصنا نضربو في 24 مشى 48. دونك هنا جو ديفولوب 27x moins 21 plus 8 égale 24x plus 8 fois 4 ça fait 32 8 fois 2 16 19. تأكدوا هنايا 24 fois 8 ça fait 192 c'est bon هي ديك. دونك هنايا 27x moins 24x égale 192 plus 21 moins 8. صافي دابا هنا نحسبو هنا 3x وهنا نحسب هاد شوف هنايا باش نسربيو 192 plus 21 moins 8 كتيغال 205. x égale à 205 sur 3. نشوفو واش كتسامبليفا جو كوا با. دونك 205 sur 3 كتبقى هي علاش لان 205 ني با ديفيزيبل بار 3. علاش باش عرفتها 5 بلس 0 صافي 5 بلس 2 صافي 7 و 7 ني با ان مولتيبل دو 3. كون لقينا هنايا ان مولتيبل دو 3 دونك هنايا نقدروا نلقاو ان اوتر نومبر هنايا داكور. نلقاو
نقدروا نلقاو ان نومبر هنا اونتي. دونك 205 sur 3 est solution de cette équation. دونك بقاو لينا جوج باش ندوزو لإكزرسيس 4 و 5. دونك 5 toujours le même principe, x plus 6 sur 6, 2x moins 1 sur 4, c'est égal à moins 40 sur 24. هذا خصنا نسامبليفيها. غنسامبليفيها par 8. فوالا par 8 غتعطيني par 8 غتعطيني 5 sur 3. هنايا x plus 6 sur 6 plus 2x moins 1 sur 4 est égal à moins 40 sur 24. هادي اللي خصك طرد لها البال باش تسامبليفيها. دونك x plus 6 sur 6 تخليوها 2x moins 1 sur 4 ونسامبليفي بعدا هادي قلنا par 8 غتعطيني هنا 5 par 8 غتعطيني 3. دونك فوايي دونك هنا 3 ماشي بحال 24. دونك هنا 6 4 3 6 مع 4 دينوميناتور كما هو 12 مع 3 دونك 12. كاين اللي غيدير 24 سي جوست ولكن من بعد عاوتاني خصك تسامبليفي. دونك فوا 2 فوا 2 فوا 3 فوا 3 فوا 4 فوا 4 موان 20 مشات 12 12 12. دونك جو ديفولوب 2x plus 12 plus 6x moins 3 est égal à moins 20. دونك هنايا 8x égale moins 20. 12 moins 3 ça fait 9 moins 9. 8x est égal à moins 29. Donc, x est égal à moins 29 sur 8. Moins 29 sur 8 est solution de cette équation. On va faire la phrase. Donc, la dernière, l'exercice 3. 7 moins 21x sur 14 moins x plus 1. La même chose, on va simplifier. D'accord. D'abord, on va faire la qadiyya. Donc, on a 7 moins 21x sur 14 moins x plus 5 sur 2 c'est égal à moins 25 sur 75. Toujours 14, on a 7 moins 21x moins x plus 5 sur 2 est égal. On simplifie par إلا ما بانش ليكم تقدر ديروها هنا في كالكولاتريس. هو غيسامبليفي ليكم. ندير 25 sur 75 égal شتي اش نعطى 1 sur 3. دونك هنا مباشرة إذا كان عندكم الحق ديروا لا كالكولاتريس هو غيعطيكم لا سامبليفيكاسيون. دونك موان 1 sur 3 بحال سامبليفينا بار 25. دونك هنايا شنو هو الدينوميناتور كومان؟ دونك عطيني 3 2 14 مازال باقي كبير شوية 40 هنا 6. عاوتاني لاحظوا هنايا عاوتاني نقدر نسامبليفي هنايا. عندي هنا 7 هنا 21 عندي 14 نقدر نسامبليفي بار 7 فاكتور وندير 7. دونك نديرها ندير 7 فاكتور دو 1 موان 3 اكس وهاد 14 هي 7 فوا 2. داكوغ باش نسامبليفي بار 7 ويبقى عندي غير 2. هاديك الساعة الدينوميناتور كما غيولي هو 6 حيت غتولي عندي 2 2 3. دونك دابا هنايا غندير 6 6 6. دونك جو دوا ملتيبليي بار هادي بار 3 هادي بار 3 حتى هي وهادي بار 2 موان 2. دونك مشات 6 6 6. دونك غتبقى عندي هنايا 3 موان 9 اكس موان 3 اكس. طونسيون هنايا هاد الموان راه غيتحكم لينا هنا وهنا. هذا عاوتاني غيولي موان. داكوغ دونك موان 3 اكس موان 15 اي نون با بلوس 15 موان 15. هادي كيخطئو فيها الدراري بزاف تيغالا موان 2. دونك غندير هادي مع هادي موان 9 اكس موان 3 اكس صافي موان 12 اكس ايكال هنا موان 2 3 موان 15 صافي موان 12. غندير لوطر كوتي غتولي عندي بلوس 12 صافي موان 12 اكس ايكال moins 2 plus 12, ça fait 10. C'est-à-dire x égale 10 sur moins 12 ou la moins 10 sur 12. Je simplifie par 2, moins 5 sur 6. Donc, moins 5 sur 6 est solution de cette équation. Alors, on passe à l'exercice 4. Je vais prendre l'exercice 5. Ou les autres exercices, on va les vidéo partout. Toujours la même chose, donc 5 sur 6x, moins 8 sur 3, moins 9 sur 9, donc il y a une simplification. Oui, il y a 15 sur 18, c'est simplifié. Donc 5 sur 6x, moins 8 sur 3, égale à moins 9 sur 4, plus
15 sur 18, je peux le simplifier par 3. Il y a 5 sur 6x. Donc, on a dit 6, 3, 4, 6. La marque comme 6 مع 3 هو 6, 6, 12. Donc, 12, 12, 12 et 12. 2, 4, 32, 3, moins 27, on a 3. 2, 10. Donc, je vais 12. On a dit 10x moins 32, c'est égal à moins 27 plus 10x. 10x, on a 10x, tu as 0x. Moins 27 plus 32, tu as 32 moins 27. On a dit 0x, c'est égal 5. شفنا بحال هادي واحد اكزرسيس هنا امبوسيبل ما كاينش شي نومبر الا ضربته في 0 يعطيني 5 داكور هنا ديما غتلقى 0 امبوسيبل سات ايكواسيون نا با دو سوليسيون داكور دونك on passe la deuxième. Donc, on a moins 5 sur 7, plus 4 sur 6x, plus 9 sur 14, est égal à moins 1 sur 14, plus 16 sur 24x. Toujours avec le principe de simplification. Ah, voilà. Ah, voilà. Donc, on a moins 5 sur 7, plus, je simplifie par 2. On a une simplification. Non plus, on a une simplification. Par 8. Par 8. Donc, on a par 8. On a 2. On a par 8. On a 3. Je dois réduire. Donc, 3. 3. 3 مع 7. 21. مع 14. Donc, on a 14 مع 14. Ça fait 14. 14. 42. D'accord, 42. 42. 42, 42, 42 et 42. Donc, هنايا غنضرب في 6 moins 30. هنا غنضرب في 14 je crois. Voilà 1. غتبقى 1 فوالا 14 28 x. هنا غنضرب في 3 باش نلقى 42. 6 ضربتها في 6 14 في 3 27. هنا غنضرب في 3 moins 3. وهنا غنضرب في هنا غنضرب بحال هادي اللي ضربتها هنايا غنضرب في 14 هي 28 اكس. ديجا بعدا جو بو سامبليفي هادي مع هادي داكوغ حيت ما غتبقاش اكس غندير لها 0 اكس ماشي مشكل. دونك عندي هنا 0 اكس ايكال موان 3 سور 42 موان 27 سور 42 بلس 30 سور 42. خصني نحيد 42 نورمالمون sur 42. 42 خصني نحيدها في الاول. Donc moins 3 moins 27 ça fait moins 30 plus 30 ça fait 0. attention هنايا 0x égale à 0 ماشي بحال هادي. دونك هادي toujours vrai. n'importe quel nombre que je multiplie par 0 je vais trouver 0 c'est juste. alors هنا غنقول toujours vrai toujours vrai. دونك هنا اشنو غنقول في سميتو في لي سوليسيون tous les nombres rationnels sont solutions de cette équation. لما قريتو نتوما لي نومبر راسيونال tous les nombres اي نومبر راسيونال غيفيريفي ليا هاد ليكواسيون هادي tous les nombres سي لو كونطرير ديال هاد ليكواسيون هادي لهنا tous les nombres rationnels sans solution. d'accord. donc la troisième la troisième خصك تنشرو صافي هنا فاكتور ديفلوبي صافي 2x moins 8 plus 3x تيكال à 6 facteur de x moins 3 moins x. دونك هنايا عندنا 6x moins 24 plus 3x تيكال à 6x moins 18 moins x. نقدر نسامبليفي بار هنايا 6x 6x داكوغ كتعاود ليا هنا وهنا. دونك غتولي هاد moins x نجيبها هنايا 3x plus x égal à moins 18 plus 24 d'accord. ça fait 4x égale هنايا 24 donc هنايا 2 4 6 x égale à 6 sur 4
Je simplifie par 2, il y a 3 sur 2. 3 sur 2 est solution de cette équation. 4 facteur de x moins 1 sur 4 moins 11x est égal à 3 facteur de moins 2x moins 7 moins 1 sur 3. La même chose. Je développe 4x moins 1. 4 fois moins 1 sur 4. Quand on simplifie 4 par 4, il y a moins 1. Moins 11x égale moins 6x moins 21 moins 1 sur 3. Donc 4x moins 11x, ça fait moins 7x. On dit moins 6 plus 6x égale moins 21 moins 1 sur 3. و moins 1 تجيبها هنا غتولي plus 1. هنايا غتولي عندك moins x égale هنا خصني je dois diviser par 3. Donc هنايا moins 63 moins 1 plus 3. D'accord. Donc quand on a dit moins x égale نحسبو هادشي باش نمشيو دغيا. Donc هنا moins 63 moins 1 ça fait moins 64 plus 3 ça fait moins 61. هنا moins وهنا moins غنضرب هادي في moins 1 وغنضرب هادي في moins 1. دونك غيمشي هذا مع هذا وهذا غيمشي مع هذا. داكور. ملي كيكون موان اكس موان هذا كيمشي لو نومبر مع هذاك الموان مع الموان. دونك اكس ايكال 61 sur 3. 61 sur 3 اي سوليسيون دو سات ايكواسيون. 61 ني با ديفيزي بار 3. انا قلت لكم كيفاش قبيله. كتجمع هذا مع هذا لي نومبر كتجمعهم. 1 دي شيفر 1 بلس 6 صافي 7. 7 ني با ان مولتيبل دو 3. دونك ني با ديفيزيبل بار 3 61. دونك بقات لنا 5 و 6 باش ندوزو ل 5 ولا اخر اكزارسيس 5. Toujours la même chose, on a 3x moins 7. Il faut réduire le dénominateur. Le dénominateur كمان هو 4. On dirait مباشرة 4 4 4 et 4. Donc 3x moins 7 بقات هي هادي خصنا نضربها في جوج. 2 5x moins 1. هادي خصنا نضربها في 4 صافي moins 8x. وهاديك بقات هي 5. دونك مشات هاد الكات هنايا 3x moins 7. Attention هاد الموان هذا moins 10x moins 2 مع هاد الموان ولات plus 2 moins 8x moins 5. دونك هنا عندك x x x 3x moins 10x صافي moins 7x ونجيب هاد بلس 8x moins 8x تجيبها هنا 8x ولات moins 5 moins 7 plus 2 صافي moins 5 غنجيبها لهنا غتولي plus 5. دونك هنا غتعطيني 0 هنا غتعطيني اكس. اكس تيكال 0 نيشان. دونك سي جو غنبلاص اكس بزيرو غنلقى هادي ليكواسيون فيريفي. هنا ويت اكس صافا. دونك لا ديرنيير في هاد ليكزارسيس 4 27 42 6. دونك هنا ضروري غنلقى خصك تلقى شي دي سامبليفيكاسيون. 18 اكس موان 45 35 اكس موان 21 وهنا x plus 7. دونك لا بروميير دي شوز هنا خصك تشوف 18 45 27 هما كاملين كيتقسمو على 9. دونك نقدر ندير هنا 9 فاكتور دو 2x موان 5 وهنايا 9 في 3. خصك تشوف هاد القضيه هادي. هنا عاوتاني خصك تشوف تلاحظ هادي وهادي وهادي علاش كيتقسمو. دونك هادو كيتقسمو على 7 3 بيهم. دونك غندير 7 فاكتور دو 5x موان 3 سور 7 fois 6 باش تمشي ليا هاد 7 مع 7 وهنا غتمشي ليا 9 مع 9. هنا هاد الموان خصنا نطلعو الفوق. داكور. هاد الموان غنطلعو الفوق غيولي انا عندي هنا موان وندير اكس بلس 7 بحال هكا اونتر بارونتيز. دونك هنا غتولي عندي 3 6 6. الدينوميناتور كما هو 6. غتبقى لي غير هادي غتبقى لي غنضربها في جوج. داكور. غنضرب هادي في جوج وهادي غنضربها في جوج مباشرة باش تولي عندي هنا 6 صافي غتمشي ليا هاد 6 مع 6 مع 6. داكور. باش يبقى لي هادشي الفوق هنا. دونك هنا غنضرب جو دوا ديفلوبي صافي 4x moins 10 moins 5x plus 3 كيتيكالا moins x moins 7. صافي دابا عندي هنا 4x moins 5x moins x. 4x moins 5x صافي moins x وغنجيب هنا هاديك غتولي عندي plus x كيتيكالا هنا moins 7. هنا moins 10 plus 3 صافي moins 7 غندير لاطر كوطي ولات عندي plus 7. كنا شفنا هادي قبيله بحالها. هنايا 0x
égal à 0. Toujours vérifier. Tous les nombres rationnels sont solution de cette équation. Tous les nombres. Donc, on passe au dernier exercice, la première partie de la série 1, exercice 5. Donc, faire deux équations. C'est un nombre rationnel, résoudre les équations. Donc, on simplifier. Je dois simplifier. D'accord? Donc, on a 22, 55, 44. On simplifie. On dire 11. 12, 36, 144. كنعرف بأن 144 هي 12 fois 12. دونك هنايا نقدر نسامبليفي عاوتاني بار 12 وهنا نسامبليفي بار 2 باش تداني 5 سولز. فوالا دونك ندير هنايا 22 x moins 55 sur 44 moins 12 x moins 36 sur 144 qui est égal à 10 sur 24 x moins 1. Donc on a dit 11 facteur de 2x moins 5 sur 11 fois 4 باش نمشي ليا 11 مع 11 هنايا 12 facteur de x moins 3 وهنايا 12 fois 12 ديك 144 خصكم حافظينها 12 fois 12 إتيكال هنايا je simplifie par 2 غتولي عندي 5x sur 12 دونك هنايا 4 12 12 داير من كمان هو 12 وهنا موان هنا غندير 12 sur 12 هادي غنجي هنا ونضربها في 3 نورمالمون خص ايطاب اخرى ولكن انا باش نسربي درت هنا 3 باش تولي عندي 12 مشات هاد 12 مشات 12 مشات 12 مشات 12 يبقاو لي على الفوق هنايا دونك هنايا بقات لي واحد ديفلوبمون 6x موان 15 موان x بلس 3 هادي x كتيكال 5x موان 12 دونك هنايا 6x موان x صافي 5x غنجيب هادي هنايا هي موان 5x غتولي 0x هنا موان 12 هنا موان 15 بلس 3 صافي موان 12 وغنجيبها لاطر كاتي غتولي بلس 12 باغاي بحال هادي حتى هي بحالها غتولي عندي 0x تيكال 0 tous les nombres rationnels sont solution de cette équation. دونك بقات لا ديغنيير دونك هنايا 16 64 40 لا ميم شوز عاوتاني نحاولو نديروها هنايا نسربيو هنا فيها شويه دونك لا ديغنيير في هاد لا بروميير بارتي دون لا سيري دونك هنا نكتبوها 40 16 x moins 64 moins 10x moins 25 sur 15 qui est égal à 8 sur moins 30 x moins 1 sur 3 هادي 1 دونك هنايا 16 64 40 دونك هنايا كاينه 4 كاينه 8 صافي 2 هنا 8 هنا 8 5 دونك 8 هنايا دونك انا غندير 8 فاكتور دو 2x moins 8 sur 8 fois 5 داكوغ باش نسامبليفي بار 8 هنايا دونك هنا كان عليا نسامبليفي بار ماشي مشكل انا مازال عاود نخرج واحدة اخرى ولكن ما عندي باش نسامبليفي بها موان دونك هنايا 10 25 15 5 دونك نقدر نسامبليفي 5 2x moins 5 sur 5 هنايا فوا 3 دونك مشات هاد 5 مع 5 دونك هاد الموان نطلعو الفوق بعدا باش نلقى الدينوميناتور ديما بوزيتيف هنا جو سامبليفي بار 2 غتولي 4 sur 15 وهنا دونك هنايا 15 دونك هنايا 1 sur 3 طبعا باش غندير 5 3 3 15 دونك 15 دونك هنا غندير 15 هادي غنديطاييها باش تفهموها 15 دونك هادي 15 بقات هي فقط هنايا جو دوا ميتبلي بار 3 دونك هادي هي 3 هنا بار 5 باش تلقى سميتو دونك هنا خصنا ميتبلي بار 5 هنا بقات هنا غنضرب في 5 دونك هادي حتى غنضربها في 5 صافي دونك مشات 15 دونك هنا جو ديفولوب تو سامبلومون 6x moins 24 moins 10x moins 25 مع هاد الموان ولات بلس 25 كيتيكال هنا زقت واحد اكس هنايا دونك موان 4x moins 5 دونك 6x moins 10x صافي moins 4x مع هاد موان 4 ولات بلس 4x كيتيكال moins 5 moins 24 بلس 25 هنايا
25 moins 24, ça fait 1. On dit à l'autre côté, ça fait moins 1. Le 0x est égal à moins 6. Impossible. Cette équation n'a pas de solution. دونك الى هنا كنتهي هذا الفيديو. شكرا على تبعكم والى اللقاء بحول الله.